شوفوا حبيباتي، زوج صفار البيض، 230 غرام تاع اللوز، راني ما نزيد والو، نزيد غير مغرفه صغيره تاع ما برد للنسمه باش نبارفومي Donc je rajoute pas les jaunes d'œufs, j'en ai assez là. Le sucre il est en train de fondre, je le sens dans ma main. Voilà, on va bien ramasser la pâte et je vais mettre une toute petite cuillère d'eau de rose. Regardez, ils sont divinement bons, là il y en a beaucoup. Voilà, juste comme ça. C'est pour parfumer notre petit gâteau. C'est des petits gâteaux, vous allez voir. Voilà. C'est très connu à Constantine. C'est un plat de fête. On le fait pour les mariages, pour les naissances. C'est fin, c'est trop bon. Voilà. Regardez, la pâte, elle est formée. Je vais la mettre au repos. Regardez, je ramasse tout. Regarde. شوفوا كيفاه جات. Il faut pas trop travailler parce que les amandes ils vont lâcher le gras. Donc voilà, je vais la laisser reposer et je la retravaille encore 3-4 minutes, j'arrête. Voilà. Voilà. Notre pâte est prête. Je couvre et je laisse reposer. حطيت la pâte d'amande تاعي رتحت واحد الساعة ونص. Donc j'ai laissé la pâte reposer à peu près 1h30 et maintenant on va regarder la texture de la pâte. Regardez, juste ce qu'il faut. Je trouve que les amandes ils ont lâché l'huile, donc il faut pas trop la travailler. Une fois que vous trouvez le gras sur vos mains, parce qu'on n'a pas mis de gras, on commence directement le façonnage. Donc je l'ai travaillé tout à l'heure, c'était assez. وبيلا كي عجنتها c'était ما لازملهاش اكثر من هذاك اللي حطينا البنات. ما كتحطوا الورق الطهي ولا فوق البلون دو طرافاي تاعكم، فوق لا بلونش تاعكم تبداو تطرحوا العجين. دوك نوري لكم. حنا دوكا عندنا لي زامبورط بييس كوم سا. Regardez, j'ai pris 4 modèles comme il y en a utilisé. Après je vous montre la façon traditionnelle comment ils faisaient nos mamans pour façonner. Ils faisaient beaucoup. Après الناس اللي حابين يديروا كميه كبيره البنات، نعطيكم الكميه الكبيره خاطرش انا هنايا غير شويه برك نديرهم، ماشيش تخبيها في الكونجيلاتور. كي ديروها وتخبيها في الكونجيلاتور بوغ رمضان، غير رمضان برك، ماشي تاع اللي تخبى لونطون ولا في بيطه في باطه تكون تقفل مليح سي بون. دونك باش ديروا كيلو تاع اللوز بوغ 1 كيلو دو داموند لازم لكم 300 غرام دو سكر et une vingtaine de jaunes d'œufs. Voilà, ça c'est le ناس اللي يديروا العراس ويديروا la grosse quantité. نصا ديروا كيلو تاع اللوز، ديروا له 300 غرام تاع السكر وديروا له واحد 19 حتى 20 حبه entre 19 et 20 جون دوف. 20 حبه تاع صفار البيضه، ما ترقوهاش بزاف باش تجيكم مليحه. ها شوفوا on va essayer. Je vais faire des petits cœurs. Ça, voilà. Voilà. Après je vais faire les rosaces. J'ai fait exprès de faire un peu plus gros. Trop petit, c'est pas très joli. Voilà. Je fais de ça aussi. مع هذه جالياماتنا ان شاء الله بكل ابتسامه يا ربي. فوالا البنات هكا، البنات اللي طلبوها لي باش ديروها ان شاء الله لرمضان احيانا ربي. ونوجد نعت لكم كلش اليوم وان شاء الله في الاسبوع نعت لكم لا غوسيت تاع البلا كيفاش نطيبوها مرقه، باش نديروا المرقه تاعها. هانتو هكذا ندير لي كور قلوب باهيين بزاف. ما لقيتش عندي وحيد اخرين مي وقعدي البنات شوفوا الحبيبات كيفاه يجيو. دوك هادو الحبيبات نحطهم فوق البلاطو ديريكت هكذا. نحي ونعاودو نكرروا العمليه، ما تخافوا ما بالو. ها يسهل العمليه. هادو لي زومبورط بياس 1000 مره
خاطش الطريقه التقليديه راهي حكايه. ها ونحط نكمل. شوف هذا الموس تلقاوها هكا تشنتفوا الحرف تاعها البنات، سقموها خاطش من بعد ما تجيكم الخدمه سهله. ها تيكا فوالا نكمل هذا الشيء كله ونوري لكم. شوفوا البنات، ها نكمل نشكل هكذا ونحيو الحرف، نحيو الحرف et on récupère les petits cœurs doucement. Après on ajuste s'il y a des petits trucs qui dépassent. Vaut mieux le faire maintenant هكذا باه من بعد تجيكم سهله القليان. فهمت؟ ها نحط هنا ونكمل. البنات بكري يشكلوا كلشي بيديهم، دوك نوري لكم كيفاش يديروا. كانت تاخذ منهم وقت كبير. شوفوا ندير هذا على شكل بلوتو مثلث هكذا هكذا وهكذا. نحي لي زايد، نحكم الحبه هذه ونديرها نشكل حتى تقريبا كيما العرايش، كيما نديرو العرايش. ها دبروا لها هذا الجناب هكذا، درتها صغيره على الاخرين وتحفوا. فوالا سي ان ترافاي دو بريسيزيون بصح لو ريزولتا اي مانيفيك دون لاسيت. فهمتوا؟ ها فوالا ها الحبيبات هذه دوك نزيد ندير هذه. قصوهم مثلثات تجيكم سهله الخدمه. فهمتوا؟ كما درت هذا ما درتش بزاف، نوري لكم برك كيفاه الطريقه باش ما تجيكمش صعيبه، ما كانش سهله من هذه. هكذا هكذا وهكذا ونحطوها ونتحفوها. ها الاخرين نديرهم بالطابع خير تزربوا تخلصوا عليكم. هاي النتيجه البنات. شوفوا 230 غرام دارت لي 25 حبه ما شاء الله. رغاردي ها ابري اون باس على كويسون جو مونطر تو. والان البنات نكملوا نحضروا الشبح الصفراء تاعنا. ناخذوا بيض البيض هذاك اللي خليناه ما نخفقوه ما والو، خليوه كيما راهو سائل. دونك اون برون لو بلون دوف اي اون فا باسي تو لي بوتي غاتو دودون. دونك نجوزوا الحبيبات تاع الشباح بكل في وسط لو بلون دوف هكذا، في وسط بياض البيض هكذا، ونحطوها فوق هذاك لو بابي ابسوربون باش ينحي لنا ليكسيدون تاع البيض هكذا. ونعاودوا نحطوهم كيف هكذا. Je vais faire tout, je prépare tout et je vous montre. جوزت الشباح الصفراء تاعي في بياض البيض البنات، واللي قعد نستحفظوا به ما خلصناهش مازال نزيدو نكملو. خلوه دوك نروحو نقليو القليه الاولى. Dans une poêle, on met l'huile à chauffer. Après, on baisse le feu. Faut qu'il ne soit pas trop fort. Parce que le but c'est d'avoir une cuisson légère et garder la couleur juste dorée. Voilà, je vais plonger le petit gâteau dans l'huile. Regardez, elle n'est pas encore chaude. Il faut qu'elle soit vraiment chaude pour qu'il ne colle pas. لازم البنات الزيت سخون مليح، وبعد نقصوا الغاز باش ما يتحرق لكمش، لازم يجي صفر. ونقصوا الغاز وحطوا الحبيبات غير بشويه دوسمون. Voilà, on va essayer. Voilà. On va mettre nos petites pièces. De tout.
fais ça pour que ça ne colle pas. On va les tourner. Regardez, ça va vite hein, après. Hein. Regardez, 2 minutes, même pas. C'est déjà doré. Voilà. Et voilà. Je commence par sortir les premiers parce qu'on a encore une deuxième cuisson. Hein. Voilà, et je mets sur, comme ça, sur le papier sopalin. Le papier absorbant. Voilà. Pareil, on va sortir celle-là. Il faut faire vite parce que on cherche une couleur juste dorée. لكن لا يتحرقوا، احنا نحوسوا عليهم غير تصفر البنات. جو كونتينيو ونكملوا البنات. نزيد نقص الغاز باسكو جاني قاوي. 4 البنات كاين قاوي، حطوا 3 جوست ان بو هكذا. وهذا نحيها ها. نكمل ونوري لكم بعد نديروا الثانيه القليه الثانيه. طيبت الاولين ها هم، لازم تمسحوهم. شوفوا لازم تمسحوهم، تنحيو لهم كل الحوايج، النقط الكحول اللي كان فيهم، تنحيو لهم كل الحوايج اللي ينحيو لهم المظهر الجميل تاعهم. ومن بعد نحكم بياض البيض نكملوا. شوفوا نحطوا في بياض البيض هكذا وندوروا على الجهتين ونخرجوا. ما تخفقوش بياض البيض تاعكم، نحطوه فوق الورق هذاك الشفاف. باغي نكملوا نجوزهم كامل. لازم تمسحوهم بان بتي بونسمون بهذاك تاع الفاسما، ولا تنقيهم بيديكم كيعودوا ماشفيهمش بزاف. انا مسحتهم بالبونسمون ما كان والو فيهم. ها نضيفين ها شوفوا هكذا حتى نخلص بكل، ومن بعد ندير الثانيين هادو باش نزرب نخلص. فوالا نخلصهم ونروحوا للقليان. بعد ما جوزت لي بوتي غاتو هادو الحبيبات في وسط العظام بياض البيض المره الثانيه. je les ai passés encore une fois dans le blanc d'œuf. maintenant c'est la deuxième friture. دركا نعاود نقليهم المره الثانيه. الهدف من هادو البنات باش ما يتكسروش كي نحطوهم في المرقان تاعهم. كي نخدموا الطاجين ما يتكسروش، يقعدوا الحبيبات كاملين. دونك انا سخنت هنا الزيت البنات، ولازم نحطو على نار هاديه. بعد لا يولي يسخن نحطو على نار هاديه باش ما يتحرقوليش. لازم يقعدوا صفر. faut que ça reste doré, faut pas les cramer. donc il faut baisser le feu et faire frire à feu doux. voilà, je passe mes petits gâteaux une deuxième fois. voilà. juste un peu et on les garde dorés. voilà, je le fais petit à petit. je fais ça, on essaye de les tourner. نعاودو نقليو مره ثانيه الشباح الصفراء تاعنا بعد ما جوزناهم في بياض البيض. on les fait frire une deuxième fois, mais on les a déjà passés une deuxième fois aussi dans le blanc d'œuf. voilà, pas trop longtemps pour garder les petits gâteaux dorés. Il faut éviter de les cramer. voilà, je fais ça. voilà, je continue. Je vais les sortir, pas pour longtemps hein.
فوالا هادو الاولين نبداو بعد ندورو فيهم. شوفوا ها هكذا dès qu'ils sont dorés je les sors. pareil je commence par sortir هذا اللي هنا. شوفوا النتيجه تاعهم كيفاه. شوفوا ها sont bien dorés à souhait.